اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن خلقهن العزيز العليم۔ الذي جعل لكم الأرض مهدا وجعل لكم فيها سبلا لعلكم تهتدون۔ اللہ سئیں دا پاک تے سوہݨا کلام قرآن مجید، سورہ الزخرف، قرآن مجید دی 43 نمبر سورت، ایندی 9 نمبر آیت کریمہ توں اڄ دا درس شروع کریندے پئے ہیں۔ کافراں دے بارے دے وچ ڳالھ آندی پئی ہئی۔ اڄ اللہ پاک آہدا پئے، ولئن سألتهم، انہاں کافراں کولوں اگر تساں سوال کرو، پچھو، من خلق السماوات والأرض، ایں اسمان تے زمین کوں کئیں پیدا کیتے؟ اسماناں کوں تے زمین کوں کئیں تخلیق کیتے؟ لیقولن، تاں اے ضرور ایہا ڳالھ آکھسن، خلقهن العزیز العلیم، او اللہ ہے زبردست طاقت آلا تے ڄاݨݨ آلا ہے، ہوں نے اے زمین اسمان پیدا کیتے۔ دنیا اچ کوئی دعویٰ کر سڳدے کہ میں زمین بݨائی، میں آسمان بݨائے، میں چندر بݨائے، میں سورج بݨائے، میں پہاڑ بݨائے، میں دریا بݨائے، میں سمندر؟ کوئی آکھ سڳدے؟ ہے کہیں دی جرات؟ تے اے تاں آکھے بغیر چارہ ہی کوئی نہیں۔ او کافر جیڑھے اللہ کوں وحدہ لا شریک نہیں منیندے، جیڑھے اللہ دے کماں دے وچ ٻنہاں کوں شریک کر گھنن، دیویاں کوں منیندن، دیوتاں کوں منیندن، بتاں کوں منیندن، ہیں جی، او ایں حقیقت توں انکار نہیں کر سڳدے کہ اے زمین اسمان اللہ نے بݨائن۔ اور او اللہ العزیز، او طاقت آلا ہے، العلیم، او ڄاݨݨ آلا ہے۔ اللہ دی طاقت کوں ڄاݨن۔ اے جیڑھا اللہ ایں زمین زمان کوں بݨا سڳدے، مکین مکان کوں بݨا سڳدے، زمین اسمان کوں بݨا سڳدے، سارے جہان کوں بݨا سڳدے، او ول طاقتور نہیں؟ او اللہ اتنی طاقت دا مالک ہے کہ تساں اوندا تصور نہیں وے کر سڳدے۔ او عروج ہی عروج ہے، او کمال ہی کمال ہے، او لازوال ہے، او بے مثل و بے مثال ہے، او رب ذوالجلال ہے۔ اوندی جلالت، اوندی ہیبت ساری دنیا دے وچ قائم و دائم ہے۔ اور العلیم، او ڄاݨݨ آلا ہے۔ جیڑھی شے کوں جیڑھا بݨیندے، ول اوندے بارے ڄاݨدا نہیں ہوندا؟ تے سارے جہان کوں اللہ نے بݨائے، اللہ سئیاں ڄاݨدا ہی ہے۔ ہر شے دے اندر دی حقیقت وی ڄاݨدے تے ٻاہر دی حقیقت وی ڄاݨدے۔ او علیم کل ہے۔ او وݙی شے کوں وی ڄاݨدے، اوندے جز کوں وی ڄاݨدے۔ اے اللہ ہے جیڑھا دریاواں دے ٻیٹ کوں وی ڄاݨدے، صحراواں دی ریت کوں وی ڄاݨدے۔ صحرا ویندا پئے میل ہا میل، ریت دے ٹٻے ہن پئے، سارے صحرا کوں ڄاݨدے تے صحرا دے ہر ہر ذرے کوں ڄاݨدے۔ او اللہ ہے، او علیم ذات ہے، او ڄاݨݨ آلی۔ جیڑھا کجھ تہاݙے دلاں دے وچ لکیا پیا ہوندے، او اوکوں ڄاݨدا پیا ہوندے۔ جیڑھا کجھ تساں منہ وچ آہدے کھڑے ہوندے وے، او اوکوں ڄاݨدا پیا ہوندے۔ او تاں کلہم، مشرق، مغرب، شمال، جنوب، جو کجھ زمین اچ ہے تے جو کجھ آسمان اچ ہے، ہک ہک شے دے ڄاݨݨ آلا ہے، علیم ہے۔ الذی جعل لکم الارض مہدا، او اللہ او ہے جنہیں زمین کوں تہاݙے واسطے مہدا، آرام گاہ بݨا ݙتے، ایویں آرام جیویں ٻال پنگوڑے دے وچ آرام کریندا پیا ہوندے، گہوارہ بݨا ݙتے۔ زمین ہے، مگر اے آرام نال چٹ رڑا پے تھیا تہاݙے واسطے۔ تساں ایکوں کھٹو کھڑے، وچوں فصلاں کڈھو کھڑے، اے زمین پئی اے تھئی۔ اے تاں بظاہر تہاکوں جیڑھا ہے سکون نظر آندے، لیکن اے زمین اصل دے وچ بھوندی پئی اے۔ اے پوری رفتار دے نال گھومدی پئی اے۔ تساں اساں والی اساں اتھاں ٹردے ودے ہیں، پھردے ودے ہیں، ٻیٹھے ہیں، ستے پئے ہیں، ساکوں کوئی جیڑھا ہے نا جھٹکا نہیں لڳدا۔ اگر کہیں ویلے کوئی اللہ پاک کوئی تھوڑا جیہا ایویں جھرجھری زمین کوں آ ونڄے نا، جیکوں اساں زلزلہ آہدے ہیں، تاں ساݙی ٻانہہ ٻلی پئی ہوندی ہے۔ ساکوں پتہ لڳدا پیا ہوندے کہ اے کیا تھئے۔ نہیں، اے 66,600 میل فی گھنٹہ دی رفتار دے نال آہدن چلدی پئی ہے۔ ہݨ ݙسو، اتنی رفتار نال شے چلدی پئی ہے، اساں اوندے اتے ودے ہیں ٹردے پھردے آرام دے، ساکوں تاں او سکون آلی نظر آندی ہے۔ تے او ایویں سکون ہے جیویں نکا ٻال اپݨے پنگورے دے وچ ستا پیا ہوندے، جیویں اپݨی گگوٹی دے وچ ستا پیا ہوندے، آرام کیتی پیا ہوندے۔ اساں جیڑھا آرام کریندے پئے ہیں، تے اے زمین ساݙے واسطے اللہ نے آرام گاہ بݨا ݙتی۔ ول آتش فشاں جیڑھے پھٹدے، وچوں بھا نکلدی ہے، پتہ لڳدے تے ایں زمین دے ڈھڈ وچ تاں ایݙی بھا بھری پئی ہے۔ ایں زمین دے ڈھڈ دے وچ جیڑھے ویلے نکلدن، اے گیساں نکلدن، اے معدنیات نکلدن، لوہا نکلدے، پتل نکلدے، تراما نکلدے، جی سونا نکلدے۔ اے کوئی تھوڑے شئیاں ہن جیڑھے زمین دے وچ اللہ پاک نے رکھ ݙتن۔ تے ول اے خزانہ وچ پے تھیا، بھا دا ایویں جیڑھا ہے نا، ایویں سمجھو زمین دا پیٹ بھا نال بھریا پئے۔ تے ول اساں اتے ودے ہیں تے قرار نال ودے ہیں تے۔ اللہ سئیاں ٻئی جا دے اتے قرآن مجید دے وچ آہدے، زمین کوں تہاݙے واسطے فرش بݨا ݙتے، اسمان کوں تہاݙے واسطے عرش بݨا ݙتے۔ الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج بہ من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ اے تساں ݙیہدے پئے وے، اسمان کوں چھت بݨا ݙتے، زمین کوں فرش بݨا ݙتے، اسمان توں پاݨی لہائے، ول ایں پاݨی دے نال ہی زمین دے وچوں پھل ہی تے سبزیاں ہی تے فروٹ ہی تے تہاݙے واسطے بطور رزق شئیاں کڈھ ݙتن۔ اے سارا کم کون کریندا پئے؟ اے کوئی سائنسدان کریندا پئے؟ اے کوئی اجرام فلکی دا ماہر کریندا پئے؟ اے کوئی اے زراعت دا ماہر کریندا پئے؟ اے اللہ دے کم ہن۔ تے اے ڳالھیں تساں اکھیں دے نال ڄاݨدے وے۔ فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ اے تساں سب کجھ ڄاݨدے وے، ݙیہدے کھڑے وے، ول نہیں وے منیندے۔ تہاکوں چاہیدا ہے ایں جہان دے نظام کوں ݙیکھ کے اللہ تبارک و تعالیٰ دی توحید کوں منو۔ اللہ سئیاں تہاݙے واسطے زمین توں رزق کڈھیندا پئے۔ اور ایویں، اے تاں ایویں سمجھو زمین وݙا ہک جن ہے۔ تے ایندے اندر خوفناک قسم دے تباہ کرݨ والے گیساں تے بھا تے چیزاں ہن پئے۔ اے ہݨ پٹرول جیڑھا اساں کڈھ کے استعمال رکھے، اے تھوڑی طاقت دی شے ہے۔ نہیں، اے سارا پٹرول نکل کے تے ٻاہر لڳ ونڄے، اساں بچدے ہیں اتھاں؟ تے اللہ سئیاں نے ایویں سمجھو ساݙے آرام دے واسطے ایں ایݙے وݙے جن کوں مسخر کر کے رکھ ݙتے ساݙے واسطے۔ اے اللہ ہے جن اے سارا جیڑھا ہے اے کم کیتے۔ اڳوں فرمایا، صرف زمین کوں تہاݙے واسطے جائے قرار نہیں بݨایا، وجعل لکم فیہا سبلا، ایں زمین دے وچ تہاݙے واسطے، تہاݙی زندگی کوں گزارݨ واسطے، ٹھیک طرح کم کرݨ واسطے فیہا سبلا، رستے بݨا ݙتے۔ لعلکم تہتدون، تاکہ تساں ٹردے پھردے رہوو، تہاݙے کم کار چلدے رہون، تساں جیڑھا ہے نا اپݨی زندگی دے وچ حاصل کریندے رہوو۔ زمین دے وچ قدرتی رستے اللہ تعالیٰ نے بݨا ݙتے۔ اے پہاڑ جو بݨائن، انہاں پہاڑاں دے وچ درے بݨا ݙتن، شگاف بݨا ݙتن۔ انوں ونڄ تے انوں چلا ونڄ تے انوں ونڄ تے انتے چلا ونڄ تے پہاڑ دے پار تھیا کھڑا ہونے۔ نہیں، ول اے دریا بݨا ݙتن، ول اے ندیاں، نالے، اے جیڑھے ہن قدرتی طور تے رستے جیڑھے ہن بݨے پن، بندے جیڑھے ہن آندے پن، ویندے پن، ہیں، اپݨے کم کار کریندے پن۔ دریاواں دے وچ کشتیاں چلائی کھڑن، سڑکاں بݨائی کھڑن۔ اے قدرتی رستے اللہ دی طرفوں بݨے ہوئے ہن۔ پہاڑاں دے وچ اے شگاف تے درے تے اے چیزاں نہ ہوون ہا، تے پہاڑ ایویں کندھی دی کار اچا وݙا کھڑا ہووے تھیا، انوں دے بندے انتے رہ ونڄن ہا، انوں دے بندے انتے رہ ونڄن ہا، کوئی ہک ٻئے دے نال رابطہ ضابطہ ہی نہ ہووے ہا۔ علاقے دے وچ جیڑھا ہے کوئی وی نہ ونڄ سڳیا تے نہ پرلے علاقے آ سڳیا۔ زندگی تاں محدود تھی ونڄے ہا، ول وسائل تاں محدود تھی ونڄن ہا۔ انوں والے لوگ انوں دے وسائل کولوں فائدہ نہ چا سڳن ہا، انوں والے انوں دے وسائل کولوں فائدہ نہ چا سڳن ہا۔ اے اللہ نے ساری زندگی کوں سکھی کرݨ واسطے ول رستے بݨا ݙتن۔ وجعل لکم فیہا سبلا، ول رستے بݨا ݙتن۔ اور انہاں رستیاں دی وجہ کولوں، انہاں علاقیاں دی وجہ کولوں، انہاں زمین دے مختلف قسماں دی وجہ کولوں، مختلف شئیاں دی وجہ کولوں، مختلف علاقیاں دے وچ مختلف موسم بݨا ݙتے نے، مختلف چیزاں جیڑھے ہن اوندی موافقت دے وچ سبزیاں، غلے، فروٹ، او ہر علاقے دی اپݨی شناخت دے مطابق بݨا ݙتے نے اللہ پاک نے۔ اے دنیا دے لوگ اوندے کولوں فائدہ چیندے پن۔ لعلکم تہتدون، تاکہ تساں اوندے کولوں فائدہ چا سڳو۔ ہݨ اے سارا انتظام کوئی ایویں الل ٹپ تھوڑی تھیا پئے۔ اللہ سئیاں حاکم ہی ہے تے حکیم ہی ہے، او حکمت نال کم کریندے۔ انہیں اے سارے کم حکمت دے نال کیتے ہوئے۔ او اللہ ہے پیا۔ او الل ٹپ کم نہیں کریندا، او حکمت نال کم کریندے۔ اے میکوں ݙسو، اے سارے کم دنیا دے وچ تھیندے پن تے نظام ہستی چلدا پئے، اے ٻہوں سارے خدا جیڑھے ہن، اے کم کر سڳدے ہن؟ نہیں۔ ہر خدا اپݨی نظم دے مطابق کم کرے ہا، وچ کم دی تاں ایسی تیسی تھئی پئی ہووے ہا۔ او ہک اللہ ہے جینے اے سارا نظم قائم کیتا ہویا ہے۔ ناظم ہک ہوندے تاں نظم قائم تھیندے۔ جیکر ناظم کئی ہوون، ول تاں نظم ہتھوں تباہ تھیا پیا ہوندے۔ تے انہاں ڳالھیں کولوں تساں ݙیکھ کے سمجھ نہیں وے سڳدے کہ اللہ دی ذات ہک ہے، اوندا حکم ہی ہک ہے، اوندے حکم کوں کوئی ٹال ہی نہیں سڳدا۔ جیڑھا کجھ اونے زمین اچ بݨائے تے جیڑھا کجھ اونے اسمان اچ بݨائے، سب تہاݙے سامݨے ہے پیا۔ ایکوں ݙیکھو، اللہ دا استحضار کرو، اللہ تبارک و تعالیٰ دی توحید کوں منو، اوندی عبادت آلے پاسے آؤ، اوندے احکامات دی فرمانبرداری آلے پاسے آؤ۔ اے سارا جہان تہاکوں ایہا دعوت ݙیندا پئے۔ سورہ یونس قرآن مجید دی 10ویں سورت ہے، اوندے وچ ایہا ڳالھ حکماً اللہ نے آکھی۔ 101 نمبر آیت ہے، قل انظروا ماذا فی السماوات والارض۔ اوئے اسماناں اچ تے زمین اچ جیڑھا کجھ ہے، اوکوں دھیان نال ݙیکھو۔ انظروا دا حکم ہے، اوئے تساں ہوش نال ݙیکھو، سوچو، سمجھو۔ اگر تساں زندہ ہیوے، اگر تہاݙے منہ اچ زبان ہے، اگر تہاݙے دل اچ ایمان ہے، اگر تہاݙے دماغ اچ دھیان ہے، تاں سوچو، سمجھو، ݙیکھو، پرکھو۔ فاعتبروا یا اولی الابصار۔ اوئے تساں جیڑھا ہے عقل اگر ہیوے تاں ول سبق ہی حاصل کرو۔ تساں ایں ڳالھ کوں ݙیکھو کہ اللہ سئیاں نے حقیقت کیا بݨا ݙتی ہے جہان اچ۔ اے اہل نظر، ذوق نظر خوب ہے، لیکن جو شے کی حقیقت کو نہ سمجھے وہ نظر کیا۔ اے جیڑھی تساں حقیقت کوں، انسان دے وچ ایہو تاں مشاہدے دی طاقت ہے، شے کوں ݙیہدے، اوکوں سمجھدے، اوندے نتائج، اوندے عواقب تے غور کریندے، سوچیندے، اے کیں بݨائے، اے کت واسطے بݨائے۔ اے ایں کولوں کیویں فائدہ حاصل کیتے؟ نہ تاں جانور ہی تاں ݙیہدا ودے جہان کوں، اوکوں تاں اے سمجھ کوئی نہیں کہ او کیویں فائدہ حاصل کر گھنے۔ تے تساں ہر شے کوں ݙیکھو اور اللہ دی قدرت کوں ݙیکھ کے تساں اللہ دی کبریائی دے اتے ایمان گھن آؤ۔ ان ہواواں دی سرسراہٹ کوں ݙیکھو، انہاں تاریاں دی جھلملاہٹ کوں ݙیکھو، انہاں پہاڑاں دی تنتناہٹ کوں ݙیکھو، انہاں چڑیاں دی چہچہاہٹ کوں ݙیکھو، اسمان اچ ہی ݙیکھو، زمین اچ ہی ݙیکھو۔ اوئے ݙیکھو، اسمان تے تارے کیویں جھلملاندے پن تے زمین تے پھل کیویں مسکراندے پن۔ اے سب کجھ اکھیں نال ݙیکھو۔ نہیں، اے پہاڑاں دے بلندیاں کوں ݙیکھو، اے غاراں دی پنہائیاں کوں ݙیکھو، اے سمندراں دی طغیانیاں کوں ݙیکھو، اے دریاواں دی روانیاں کوں ݙیکھو، انہاں پہاڑاں دے ڄماؤ کوں ݙیکھو، دریاواں دے بہاؤ کوں ݙیکھو۔ کیڑھے کیڑھے کم اللہ تعالیٰ نے کر رکھن۔ ہک ہک کم دے وچ اللہ دی قدرت نظر آسی، ہک ہک کم دے وچ اللہ دی طاقت نظر آسی، ہک ہک کم دے وچ اللہ دی جلالت نظر آسی۔ ݙیکھو، زمین کوں ݙیکھو، زمان کوں ݙیکھو، مکین کوں ݙیکھو، مکان کوں ݙیکھو، زمین کوں ݙیکھو، اسمان کوں ݙیکھو، اے شجر و حجر کوں ݙیکھو، اے فلک و ملک کوں ݙیکھو۔ اوئے، اے جتی چیزاں ہن، اے سارے تہاݙے واسطے ہن۔ انہاں پہاڑاں کوں ݙیکھو، انہاں آبشاراں کوں ݙیکھو، انہاں اللہ دے شاہکاراں کوں ݙیکھو۔ اے کجھ نوے ݙیکھ سڳدے، نوے؟ تے اکھیں اللہ نے ݙتے ݙیکھݨ واسطے ہن۔ کھول آنکھ، زمین دیکھ، فلک دیکھ، فضا دیکھ، مشرق سے ابھرتے ہوئے سورج کو ذرا دیکھ۔ اے ذرا ݙیکھ تاں سہی کہ اے سورج کیویں نکلدا پئے تے کیویں ݙبدا پئے۔ ایں سورج دے نال، ݙبݨ دے نال تے نکلݨ دے نال ݙینہہ رات پئے بݨنے نی۔ انہاں ݙینہہ رات دے نال ول ہفتے پئے بݨنے نی، انہاں ہفتیاں دے نال ول مہینے پئے بݨنے نی، مہینے دے نال ول سال پئے بݨنے نی، ول سالاں دے نال صدیاں پئے بݨنے نی، صدیاں دے نال ول زمانہ پیا بݨدی۔ ہݨ ݙیکھ توں، اے کون بݨیندا پئے؟ ایں زمانے کوں ݙیکھ، انہاں صدیاں کوں ݙیکھ، انہاں مہینیاں کوں ݙیکھ، انہاں ہفتیاں کوں ݙیکھ، انہاں ݙینہہ رات کوں ݙیکھ، انہاں اوقات کوں ݙیکھ، تے ایں سب دے پچھوں آلی شان آلی رب دی ذات کوں ݙیکھ۔ اے اللہ ہی وی نی، اے کجھ نی ݙیکھ سڳدا، اپݨے آپ کوں تاں ݙیکھ سڳدے ہیں۔ اے نن نی ݙیکھ سڳدا، اپݨی ذات کوں تاں ݙیکھ سڳدے ہیں۔ سوچ، تیرے اکھیں کوں بصارت کئیں ݙتی؟ تیرے کناں اچ سماعت کئیں ݙتی؟ تیݙی زبان اچ حلاوت کئیں ݙتی ہے؟ اوئے تیݙی روح اچ لطافت کئیں ݙتی ہے؟ تیݙے جسم اچ طاقت کئیں ݙتی ہے؟ اے سارے ڳالھیں ݙیکھ تاں سہی، اوئے سوچ تاں سہی۔ فانظر الی آثار رحمۃ اللہ۔ نہیں، اللہ دا حکم ہے کہ اللہ دے حکمتاں، اللہ دی رحمت دے آثار اپݨے اکھیں نال ݙیکھو۔ 3 نمبر سورت الروم دی ہے پئی، اوندی 50 نمبر آیت ہے۔ اللہ آہدے، میں سب کجھ پیدا کیتے، اے میں تہاݙے اتے رحمت نچھاور کر ݙتی ہے، تے تساں ایں رحمت دے اثرات تاں ݙیکھو۔ فانظر الی آثار رحمۃ اللہ۔ نہیں، تساں اللہ دی رحمت دے اثرات تاں ݙیکھو۔ انہاں فصلاں کوں لہلہاندا ہویا ݙیکھو۔ نہیں، کالی رات دے وچ تاریاں کوں جھلملاندا ہویا ݙیکھو۔ اوئے چڑیاں کوں درختاں اچ چہچہاندا ہویا ݙیکھو۔ بلکہ فجر دے ٹائم ہر پرندے کوں اللہ دی حمد دے ترانے ڳاندا ہویا ݙیکھو۔ ایویں اے چمن کوں پھلاں دے نال سجیا ہویا ݙیکھو، درختاں کوں پتراں دے نال ڈھکیا ہویا ݙیکھو، کھیتاں کوں سبزیاں دے نال بھریا ہویا ݙیکھو، اوئے انہاں باغاں کوں پھلاں دے نال لݙیا ہویا ݙیکھو۔ ہک ہک شے تہاݙے واسطے ہے۔ ہواواں چلدے پئے نی، ہواواں آندے پئے نی، ہواواں ویندے پئے نی۔ اوئے ہواواں دے آوݨ کوں ݙیکھ، ہواواں دے ونڄݨ کوں ݙیکھ، ول انہاں ہواواں دے وچوں گھٹاواں دے چھا ونڄݨ کوں ݙیکھ۔ ول بدلاں دی گرج کوں ݙیکھ، بجلیاں دی چمک کوں ݙیکھ، بارشاں دے تھیوݨ کوں ݙیکھ۔ ول انہاں بارشاں دے نال پودیاں دے اڳݨ کوں ݙیکھ، ول انہاں پودیاں دا جانوراں کوں چرݨ وی ݙیکھ۔ نہیں، اے کوئی ہک شے ہے جیڑھی قدرت نے ݙتی ہے؟ ذرا ݙیکھ تاں سہی، توں رات دے ویلے ݙیکھ، ݙینہہ دے ویلے ݙیکھ، اسمان دی چپ گڑپ کوں ݙیکھ، رات دے اندھیرے گھپ کوں ݙیکھ تے سویر دی دھپ کوں ݙیکھ۔ اے ہن اللہ دے کم، انہاں موسماں دے آوݨ کوں ݙیکھ تے انہاں موسماں دے ونڄݨ کوں ݙیکھ۔ نہیں، اوئے موسماں، اے خزاں دے وچ پتیاں کوں مرجھاوݨ وی ݙیکھ، سردیاں دے وچ ٹھارݨ وی ݙیکھ، گرمیاں کوں تپاوݨ وی ݙیکھ، تے بہار دے ول رنگ ڄماوݨ کوں ݙیکھ۔ نہیں، اے اللہ دے کم ہن، سارے تیݙے سامݨے تھیندے نہیں پئے؟ اوئے انہاں کوں، فانظر الی آثار رحمۃ اللہ، توں اللہ دی رحمت دے اثرات کوں ݙیکھ۔ اے ایہو جیہاں چیزاں ہن جیڑھا انسان ݙٹھے بغیر او جیڑھا ہے نہیں رہ سڳدا۔ ݙیکھ کے ول ایہا ڳالھ ہی سمجھ آندی ہے، اوئے سوہݨا اللہ، توں سارے بݨاوݨ والا ہیں۔ قرآن دے اڄ دے درس دے وچ ایہا ڳالھ آئی ہے، لَیَقُولُنَّ خَلَقَهُنَّ الْعَزِیزُ الْعَلیم۔ اوئے تساں انہاں کول، کافراں کول ہی بے شک پچھ کے ݙیکھ گھنو، زمین اسمان کیں بݨائن؟ اے ہی آکھسن، او اللہ ہے جیڑھا انہاں شئیاں کوں بݨاوݨ والا ہے۔ زمین دے وچ رستے ہی بݨا ݙتے نے، زمین دے وچ علاقے ہی بݨا ݙتے نے، زمین دے وچ موسم ہی بݨا ݙتے نے۔ نہیں، ہک ایہو جیہا جن ہے زمین، جیکوں اللہ نے قابو کر کے انسان دے ہتھ ݙے ݙتے ڳن، ایندے کول فائدہ چا۔ تے اللہ سئیاں تاں ایݙا مہربان ہے، تے توں اللہ دا باغی بݨا کھڑا ہوویں، توں اللہ دا سرکش بݨا کھڑا ہوویں، توں اللہ کوں منے ہی نہ، توں اللہ دی رحمت کوں ہی نہ منے، توں اللہ دی فیض کوں ہی نہ منے۔ سنی، تے ول توں کیویں جیڑھا ہے نا اپݨی زندگی سدھریسیں تے کیویں آخرت سدھریسیں؟ عمل آلے پاسے آؤ، قرآن آلے پاسے آؤ، ایمان آلے پاسے آؤ۔ اللہ پاک ساکوں عمل دی توفیق عطا فرماوے۔ آمین ثم آمین۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اللہم انی اسألک من اجر ھذا الیوم۔ اللہ ݙینہہ نکلدا پئے، ساکوں ایں ݙینہہ دا اجر عطا فرما۔ اے الہ العالمین، ساݙے اتے وسائل دی فراہمی آسان فرما۔ الہی رزق دی فراوانی عطا فرما، نیک کمائی عطا فرما، ایمان دی سلامتی عطا فرما، صحت دی بادشاہی عطا فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ وازواجہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔